ان کی عظمت اور بلندی کو اس سے آپ دیکھیں، والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه ولا ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى اذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربه الكبرى. وہ جسے اللہ نے حبیب بنایا ہو وہ کتنا بڑا وی آئی پی ہوگا، اس کی کوئی قیمت لگا سکتا ہے جس کو اللہ نے اپنا حبیب بنایا؟